السلام علیکم، سرائیکی سنگت پرو اتے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت پروا تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ دوستو، اڄ 6 مارچ سرائیکی ازرق ڈے ہے، جیڑھا ہر سال ایں ݙیہاڑ منایا ویندا رہندے۔ تے ایندے نال میں اپݨے بھراواں کوں ݙسیندا ونڄاں جو اے اجرک ڈے نئیں، ازرق ڈے ہے۔ ازرق دا معنی ہے نیلا رنگ۔ نیلا رنگ ساݙی سرائیکی ثقافت دی پہچاݨ ہے۔ اے رنگ اساں ایں وجہ توں منتخب کیتے جو اے رنگ درباراں، اولیاواں تے ثقافتی عمارتاں وغیرہ دا رنگ ہے۔ ایں رنگ توں معلوم تھیندے جو سرائیکی ٻہوں قدیم تے ٻہوں پراݨی زبان ہے۔ تے مزے دی ڳالھ ہے جو ساݙی ایں ازرق دے وچ سارے امن آلے رنگ ہن تے کوئی وی ایندے وچ خطرے آلا رنگ کونی۔ میݙی معلومات دے مطابق میں جو کجھ ڄاݨدا ہم، تہاݙے تک پہنچا ݙتے، لیکن دانشور تے ماہرین ایں ازرق دے بارے ٻہوں کجھ ڄاݨدے ہن۔ تے ایندے نال ہی ساجد ارمانی کوں اجازت۔ اللہ دی امان۔ سارے جڳ تے محبتاں ونڈیساں، سارے جڳ تے محبتاں ونڈیساں، سرائیکیاں دی شان اجرک، سرائیکیاں دی شان اجرک۔ اجرک ݙیہاڑ اتے جھمراں وی پیندے آں، نشان امن دا پیغام ایہو ݙیندے آں۔ اجرک۔